لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ، 831گە يېرىم يىل توشقاندا، يەنى ئۆتكەن يىل 8-ئاينىڭ 31-كۈنىدىكى پويىز ۋوگزالدا يۈز بەرگەن ۋەقەگە يېرىم يىل توشقاندا، شياڭگاڭ ساقچىلىرى ياش ئاققۇزۇش بومبىلىرىنى شىددەت بىلەن قويۇپ بەردى. ۋاڭجياۋ رايونىدا نامايىشچىلار بىلەن ساقچىلار ئوتتۇرىسىدا يەنە بىر قېتىم توقۇنۇش يۈز بەردى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۆتكەن يىلى شياڭگاڭدا، خوڭكوڭدا باشلانغان نامايىشتا 8-ئاينىڭ 31-كۈنىگە كەلگەندە، خوڭكوڭ ساقچىلىرى نامايىشچىلارغا پەرقسىز ھۇجۇم قىلىپ، تەيزى ۋوگزالى ۋەقەسى يۈز بەرگەن. بۈگۈن يېرىم يىل ئۆتكەندە، خوڭكوڭ شەھەر خەلقى شۇ ۋاقىت ساقچىلارنىڭ قىلغان ئەتكەنلىرىنى بىرمۇبىر ئېسىدە ساقلاپ، بۇ قېتىم ئاممىۋى چاقىرىق بىلەن خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزدى. ۋاڭجياۋ رايونى تەيزى ۋوگزالىغا گۈل چەمبىرەك قويدى. كەچ تەرەپتە نامايىشچىلار بىلەن ساقچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەردى. ساقچىلار كۆپ قېتىم ياش ئاققۇزۇش بومبىسى ئاتتى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: تەيزى ۋوگزالى ۋەقەسىگە يېرىم يىل ئۆتتى. 29-كۈنى يەنە زور بىر تۈركۈم خوڭكوڭ خەلقى تەيزى ۋوگزالىغا گۈل چەمبىرەك قويۇۋاتقاندا، كۆپلىگەن ساقچىلار مەيدانغا كېلىپ، گۈل چەمبىرەكنى ئېلىپ كەتتى. ساقچىلارنىڭ قولىدا مىلتىق بار ئىدى. ۋاڭجياۋ رايونىدا توقۇنۇشقا تاقابىل تۇرۇش ئۈچۈن شياڭگاڭ خوڭكوڭ شەھەرلىك تۆمۈر يول ئىدارىسى ۋاڭجياۋدا تەيزى ۋوگزالىنى قامال قىلىشنى، تاقاشنى بۇيرۇق قىلدى. كەچ سائەت 8لەردە نامايىشچىلار تەيزى ۋوگزالىنىڭ سىرتىدا ھەر خىل ماتېرىياللار بىلەن باررىكادا قۇردى. ساقچىلار نەق مەيداندا جىددىي ھالەتتە تۇردى. شۇنىڭدىن كېيىن نامايىشچىلار دۈۋىلەنگەن ماتېرىياللارنى كۆيدۈرۈشكە باشلىدى. ساقچىلار يېشىل بايراق چىقىرىپ، نامايىشچىلارنىڭ تارقىلىپ كېتىشىنى تەلەپ قىلىشتى ۋە ئۇلارغا مۇچ سۇيۇقلۇقى چاچتى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: خوڭكوڭ ساقچىلىرى زورىۋال بىلەن، كەچۈرۈڭلار. خوڭكوڭ ساقچىلىرى زۋۇك بىلەن توۋلاپ تۇرۇپ، مېردىن كوچىسىغا ۋە تەيزىداۋ كوچىسىنىڭ غەربىي تەرىپىگە توپلانغان نامايىشچىلارنىڭ تارقىلىپ كېتىشىنى تەلەپ قىلدى ھەمدە سىلەر قانۇنسىز نامايىشقا قاتناشتىڭلار. ئەگەر تارقىلىپ كەتمەي، يەنە داۋاملىق نامايىشنى داۋاملاشتۇرىدىغان بولساڭلار، بىز سىلەرگە قورال ئىشلىتىمىز. بۇ يەردىكى قورال ئىشلىتىش، يەنى ياش ئاققۇزۇش بومبىسى ئېتىش، قىزىل مۇچ سۇيۇقلۇقى چېچىش. مۇشۇ ئەمدى باستۇرۇش قورالى، بىز شۇنى ئىشلىتىمىز. ئەمدىلىكتە سىلەرگە ۋەتەنداشلار، ئۇزۇندىن بېرى سىلەر بىلەن ئۇچرىشالمىدۇق بۇ توغرىدا قىسقا خەۋەردە. گوۋىنگوي بىۋاسىتە ئاڭلىتىش، 2020-يىل 2-ئاينىڭ 29-كۈنى جۇڭگو كومپارتىيەسى كوللېكتىپ ھالدا ئۆزىنى كۆيدۈرۈپ ئۆلۈۋېلىشكە قاراپ ماڭدى. ھېچ بولمىغاندا ئۈچ نەپەر دائىمىي ھەيئەت ھالاك بولىدۇ. گوۋىنگوينىڭ 7-ماددىسىنى ئالماشتۇرىمىز، ئالدىمىزدا ئۆزگەرتىمىز، دېدى. 2-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. بۇنىڭدا سىلەر ھېلىقى ئۆلۈۋېلىشقا ماڭدى دېگەندە، ئۇ ئوبرازلىق تەسۋىرلەش جۇمۇ، رەسمىي ئەمەس كومپارتىيە. گوۋىنگوي 3-ئاينىڭ 1-كۈنى بىۋاسىتە ئاڭلىتىش. جۇڭگو كومپارتىيەسى ئەڭ ياۋۇزدۇر. جۇڭگو كومپارتىيەسى جۇڭگونىڭ سىياسىي ھاكىمىيىتىنى كونترول قىلدى. ساقچىنىڭ كۈچى ئارقىلىق جۇڭگو خەلقىنىڭ ھايات يولىنى ئېتىپ تاشلىدى. 3-ئاينىڭ 1-كۈنى گوۋىنگوي يۇتۇپ، ئاپتورى جۇڭگو ئاخبارات. گوۋىنگوي 3-ئاينىڭ 1-كۈنى مەخپىيەتلىك ئاشكارىلاندى. جۇڭگودا چاتاق چىقتى. دوختۇر ۋاڭ دېڭنىڭ قىلىدىغان گېپى بار. جۇڭگو كومپارتىيەسى جۇڭگو تارىخىدىكى نومۇستۇر. ئاپتورى جۇڭگو ئاخبارات، 3-ئاينىڭ 1-كۈنى يوتا. گو ۋىنگوي، 3-ئاينىڭ 1-كۈنى بىۋاسىتە ئاڭلىتىش. جۇڭگودىن كەلگەن سىرلىق بىر ئادەم. ئاقساراي تېخىمۇ كۆپ يوشۇرۇشتىن نارازى بولدى. جۇڭگو كومپارتىيەسى بۇ قېتىم ئەڭ ئاخىرقى ۋەدە بېرىش بىلەن تەھدىتنى قوشۇمچە ئىشقا سالدى. ئاپتورى جۇڭگونىڭ ئاقىۋىتى. 3-ئاينىڭ 1-كۈنى يوتا. جۇڭگولۇقلار دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كوچىدىن ئۆتكەن چاشقانغا ئايلىنىپ قالدى، يەنى ئۇر-ئۇر. كوچىدىن ئۆتكەن چاشقاننى ئۇر-ئۇر قىلغاندەك، جۇڭگولۇقلار دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كوچىدىن ئۆتكەن چاشقانغا ئايلىنىپ قالدى. 2-ئاينىڭ 25-كۈنى يوتا. دەينىل ۋولىن. ئاپتورى دەينىل ۋولىن. جۇڭگودا پۈتۈن دۆلەت ئىچىدە تىزگىنلەش قولدىن چىقىپ كەتتى. مۇتەخەسسىسلەر مۇنداق دېدى، ئىشنى ئەمگەكتە قاتتىق قوللۇق بىلەن ئەسلىگە كەلتۈرۈش جۇڭگو كومپارتىيىسى ھاكىمىيىتىنىڭ داۋالغۇپ قالغانلىقىنى گەۋدىلەندۈرۈپ بەردى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى يوتا، 2-ئاينىڭ 25-كۈنى. خوڭكوڭ بۇران چاپقۇن. 2020-يىل 3-ئاينىڭ 1-كۈنى. سۆھبەت تېمىسى، ئۆپكە ياللۇغى ۋىرۇسى خوڭكوڭ بىلەن جۇڭگونىڭ زىددىيىتىنى چوڭقۇرلاشتۇرۇۋەتتى. پۈتۈن خىتاي تىل پروگراممىسى. پۈتۈن، كەچۈرۈڭلار، پۈتۈن يەر شارىدا جۇڭگولۇقنى چەتكە قېقىش دولقۇنى قوزغالدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى تور بېتى، 3-ئاينىڭ 1-كۈنى. تەيۋەن شياڭجۇشى. تەيۋەن شياڭجۇشى. ئالدىن كۆرەرلىك بىلەن مۇنداق دېدى. تەيۋەن ئەمەس، ئەسلى قويۇلغان ئىسمى يۈەن شياڭجۇشى. ئالدىن كۆرەرلىك بىلەن مۇنداق دېدى. كومپارتىيەگە گۈمۈرۈلۈش، كومپارتىيە گۈمۈرۈلۈش ئالدىدا تۇرۇپتۇ. جۇڭگو خەلقى تەييارلىق قىلىپ قويۇڭلار. 2-ئاينىڭ 27-كۈنى يوتا. ئاپتورى داي ۋېن.